ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کپرو میں خبر دیندا ہوں تو سندھ ایریگیشن ٹریڈ یونین متحدہ فیڈریشن نارا کینال جو عہدیدارن ممبرن خان محمد نظامانی عبدالسلام شر گل بہار لال محمد راجڑ جمن شر بین ایریگیشن ملازمن سان گڈ احتجاج کندے دائیں تے چوئے تے ایس ڈی او فروش لقمان کمبر ایریگیشن جے ملازمن سان بد اخلاقی سان پیش اچھے تو اے جبری بدلیوں تو کرے ہن وٹ غیر قانونی طور ب چارجوں ہن ملازمن مطالبہ کندے چوئے تے ایس ڈی او فرش لقمان کمبر جی زیادتن جو نوٹس وٹھی اکدم ہٹائے ونے بھی صورت میں احتجاج جو دائرہ ودھائے ویندو ان موقع تے وریام چانیو سلیمان رند عرس مری خان محمد منگریو امیر بخش جان محمد لگاری بیا موجود ہوا مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com